حملت، ولدت، ربيت، هو رقد وانا صرت، هو كلا وانا جات. فهمتني؟ هو سخن وانا برد. باش نهار التالي نصيب روحي في دار حجاز. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. لسوف أعود يا جعل الله للوالدين مكانة رفيعة، دعا إلى البر بهما ومعاملتهما بالحسنى، وضع الرأفة والرحمة في رضاهم والفردوس تحت أقدامهم. مع الانتشار الفظيع لدور العجزة في بلادنا، يجب أن تطلق صفارات الإنذار، لأن شعائر الدين الإسلامي تمنح الوالدين مكانة مقدسة وتحرم الرمي بهم في هذه الأماكن. اللي عنده خير من هذه البلاصة، واللي ما عندوش هنا خير من الشارع. يا بنتي أنا حكايتي تذوب الحجرة كما تقولي ما. هذا وصلوني لهذا الشيء الله يهديهم، ما نزيد لكم كلمة ما نزيدها لهمش. نتمنى نروح لداري ندعي ربي اللي ظلمني ياخذ فيه الحق، كاين ربي. فكم أسهرت من ليل لأرقد ملء أجفان. وكم مع حلول كل مناسبة دينية تزداد معاناة هؤلاء الأشخاص، إحساس بالغبن والحرمان من الدفء الأسري، خاصة مع ما يرافق شهر رمضان الكريم من روحانيات دينية واجتماع العائلة كلها حول مائدة واحدة. فكيف هي أجواء رمضان عندهم؟ نفوتوا كما بكري، كما اليوم كما بكري، والحمد لله. والصلاة نصليو المغرب، نصليو العشاء. عجبنا رمضان، نلبسوا مليح، لاباس علينا. نحاولوا قدر المستطاع أنه يكون الجو في المؤسسة جو مشابه للدار، بحيث نشاركوا ولا نحاولوا نشاركوا هذه المسنة في الحياة اليومية تاع المركز. كلنا في دارنا، خير من دارنا، في دارنا. نفوت مع اخواتي، غير كان مربين وكان هذول حبابي واخواتي وماما مالية. محال أن ترى صدرا أحن عليك من. اختلفت أعمارهم، تعددت رواياتهم، لكن قاسمهم المشترك واحد: المعاناة في سفينة العزلة. فأين هم أبناؤهم؟ وليدي لا لا، إن شاء الله ترضى ربي إن شاء الله، حتى في الآخر ما نتلاقاش أنا وياه. أنا قدام ربي وقدام عنده راني نقول مانيش نعاود نشوفهم، أنا مجدولي حياتي، ضيعوا حياتي صيبت. نقول لهم الله يهديهم، الله يعاونهم بطريق الخير، هما وولادهم. واش نقول لهم؟ إن شاء الله يا رب يجوزوا سيدنا رمضان مبروك وبالصحة والهنا، والله يقدرنا نصوموه ونصليو له. Oui الله يقدرنا نصوموه ونصليو له. Oui بنتي ليا وللمؤمنين إن شاء الله، واللي يحبوا ربي واللي ما يديروش المنكر، نتمنى لهم كامل الخير. انت صحة رمضانكم، ربي يطول لكم في عمركم. قد.